من 2000 میلادی ءَ کنرک ءَ چہ، گڑا من ءُ ڈاکٹر امان اللہ تمندرو ما ہمراہ بیتیں، ما آئی ءَ گوں من گوادر ءَ تراں، گڑا ما صدیق سلیمی ءَ ادا کائکے انتظام کت، ما شتیں۔ چونائی ءَ ادا گورنر ہاؤس ءَ زاہدان ءَ کارے ءَ، بلے ما ریسک کو شتیں گوادر ءَ۔ جیونی ءَ شتیں، جیونی ءَ جی آر ملا صاحب ءِ گورا شتیں، ملاقاتیں کو۔ پدا اودا چہ ما شتیں ڈاکٹر عزیز ءِ گورا ڈائریکٹ۔ ڈاکٹر عزیز منی دوستیں مردمے ءَ، اشرف سربازی ءِ دیوان ءَ واجہ اتکگ ءَ کہ آئی ءِ بزرگداشت ما گپتگ ءَ، انجمن ءَ گپتگ ءَ، لبزانکی گل ءَ۔ گڑا لوگ ءَ کہ ما شتیں، گڑا درمان کارٹون ایر اتاں۔ گڑا ڈاکٹر تمندرو ءَ جست کو کہ واجہ اے چی آں؟ گوشی ما رواں دیہاتانی توکا کیمپ جناں۔ او پدا یک ٹیمے ما اتکاں، ما چاراں ڈاکٹر امان اللہ تمندرو، اے بھی ما گوشگ لوٹاں، ڈاکٹر عزیز ءِ جو لوگ بانک ءَ، آ ہم ٹیچرے ءَ، آ بھی ٹیچر ءِ کار کتگ ءَ۔ یعنی مجموعاً اے خانوادہ فرہنگی اور مردم اتاں، علمی مردم۔ و پدا لوگ ءَ چارت، لوگ ءَ مثلاً ما چاراں امان ءِ ارس رچگ ءَ، امان اے حقیقت آں، خدا حاضر ناظر ایں، ما اے حقیقت آں، ڈاکٹر امان ءِ ارس رچگ ءَ۔ او تو چی ءَ گریوگ ءَ؟ گوشی، باز مزنیں مردمے ڈاکٹر عزیز۔ من تو گوشاں اسپتال نہ، درو روڈ ایشی ءِ نام ءِ سرا بباں۔ گوشی، اے باز مزنیں مردمے۔ من گو چیا؟ گوشی، تو ایشی لوگ ءَ بچار، ایشی لوگ ءَ شریں قالین نے، شریں صوفہ نے۔ ایشی اصلاً وتی زندگی ءِ گونا ہچ، ایشی تمام مچیں درو خدمت ءِ توکا، درو سروس ءِ توکا روگ ءَ۔ اے ما مہمان بیتگاں لوگا کہ آئی لوگ ءِ مہمان بیتگیں۔ پدا امان ءَ گو، دکتر ءَ گو کہ من ءَ کراچی ءَ بر، گڑا من ءَ ارادہ نیست روگ ءِ۔ گڑا ڈاکٹر ءَ من ءَ گو نوجوان ءَ بری۔ گڑا من ڈاکٹر ءِ ہبر ءِ سرا، مرحوم ءَ اللہ جنتی نصیب کا، ما گڑا شتیں کراچی ءَ۔ آئی ءَ ہر جاگہ یات کپتا، ارسی در اتکگاں۔ گوشی، انچکیں بلاہیں مردم من نہ دیستا۔ ما مردم چیزے نہ چیزے سیلفڈ ایں، بلے ایشی ہچ، ایشی ءَ درو چیز ءَ داؤ لگائینتا، وتی قوم ءِ بزگیں قوم ءِ سرا وتی زندگی، وتی چکانی۔ اے ڈاکٹر عزیز ءِ، من عبدالوہاب دامنی، من آئی گورا مہمان بیتگاں، اے حقیقتیں گپے۔ اے باز مزنیں مردمے، ما ہمینچو ہم بگوشاں باز کم۔ ڈاکٹر عبدالعزیز ءِ ایشی مزنیں خدماتاں۔ اے باز مزنیں ہستی یے۔ تو ہمیشہ انی ما امان سرا راہ داتاں، پدا آئی ءَ گریت۔ گوشی قوم محروم بوت، یک وتی محسنی ءَ چے۔ او بازیں دگہ پدا زبان دوستے ءَ، او ہمیشہ ادبی دیوانے مئے پانات ءَ بیتگاں، اتکگاں۔ پدا واجہ سیاد گیشتر بریس آیاں۔ واجہ باز عظیمیں انسانے ءَ۔ بلوچ قوم یک عظیمیں ہستی یے چہ محروم بو، ہمے پیما کہ گوستگیں ہستی بلوچ قوم ءِ توکا سک باز بیتگاں۔ و بلوچ قوم انچو ہم فداکاریں قومے، وتی وطن، وتی قوم، وتی راج ءِ سرا ہمیشہ قربانی داں اے قوم۔ و ما امیدواراں کہ یک قومے ءَ کہ چوشیں مردم بہ بی، آ قوم گار و بیگواہ نہ بی، انشاءاللہ۔ و ادا لکھتگ ءَ کہ اسپتال ءَ واجہ ڈاکٹر عزیز ءِ نام ءَ بکناں۔ منی خیال ءَ گنگا اے اسپتال کسان ایں، واجہ ہمینچکیں بلاہیں ہستی بیتا۔ و غیر از ایشی ءَ کہ واجہ راہان شتا، سنگی ایر کتا، راہان ءَ مردمانی روگ ءِ واسطہ، و مثلاً روڈ نہ بیتا، انچیں کار کتا ایشی ءَ۔ ڈاکٹر عزیز ءِ بابت ءَ باز چیز مشہور آں۔ اگر کسے کنجکاو بکاں، بچاری، گوادر ءِ مردم، پیشکان ءِ، بریس ءِ، پسابندن ءِ، ما بلوچستان ءِ مردم، راج ءِ اے مزنیں نقصانے، ما پہر بہ بندیں چوشیں ہستیانی نام ءِ سرا۔ اے یک حقیقتے و راستی یے۔ ایشی گواہی ءَ من دیاں۔ منتوار سنگتاں۔